بيكزك شش زاروك بهفرانين دكيسك دجمن لباجار هوليري جنك 22 سالي كوبوخا خلق باجار هوليري شش زاروك بجدايك بونك آساي بهفرانين بينج كورن كچك دو جوان زاروكان 800 جرامن سي 700 جرامن و یک جوان 900 جرامه باو کاسب کارو خدان کرنا 6 زاروکان دی یک دمیده بزحمت دبینه زاني ما تسارة بس هتا يعني نبو نوازاني ششرة هما تسار ما دانا ولا سونر هر بتسار وكان سارة ده ششبو سپاس لو خدای گوره نعمتی خوای گوره یاره الله زور زحمته یک نیه دنیا شش مدار زور زحمته لو بخير كردنيا لو داشان هم لو من العين لو بواري مادي زور زحمت دبي آنینا زاروکین جیوی دوی ماله ده جنیتیک آنکویراسیا لی اف یکم جاره بفیرانگی برای کم کاسبه شویری تاکسیو بەگرێ بەستی شکارمەندی شوێنێکە بەس مۆقەتە وەزعی زۆر باش نییە ئێمە هەمومان یارمەتی دەین بەس داوا لە لایانی پەیوەندیدار دەکەین یارمەتی بدەن دراوشên normal de zarok piştî 37 heta 42 heftiyan anku neh mehan têne dunyayê lê ev her şeş zarok piştî 24 heftiyan anku 5 meh û 21 rojan çêbûn lewma نها دبن چاودێریە چردەنە پێشتر یەک منداڵی هەبووە حەملی دووەمە حال باری تەندروستی منداڵەکان ناجێگیرە و تەندروستیان باش نییە و لەژێر چاودێری چڕن تەندروستی دایکەکە ئەلحەمدولیلا باشە و ئەم حەملەش بە عیلاج بووە لەگۆڕ ڕێڤەبەریە نەخۆشخانەیە ji dayikbûnê Hewlêrê di mêjwavê nexweşxaneyê de ew yekem cara keyseke wiha dibînin ku yek ji keysên degmen e li ser astê Herêma Kurdistanê û Iraqê. Helebce Saedûn, Rûdaw, Hewlêr.